سوی شهر شاد و خندان می روم، سوی شهر شاد و خندان می روم، بیقرارم با دل و جان می روم. گشتم مشتاق دیدار نبی، گشتم مشتاق دیدار نبی، نزد او با چشم گریان می روم، نزد او با چشم گریان می روم. سوی شهر شاد و خندان می روم، بیقرارم با دل و جان می روم. من به سوی شهر زیبای رسول، من به سوی شهر زیبای رسول. باز رسول الله صلی الله علیه وسلم در حدیث خود یادآوری کرده که لن تقوم الساعة حتى تخرج نار بالحجاز تضيء لها اعناق الابل في بصرى. قیامت نیامده نمیآید تا زمانی که یک آتش بسیار بلند از حجاز سر بزنه که از روشنی از این آتش مردم در بصرای عراق از روشنی از این خط بنویسند. در سال 668 بگویم دمی حدود دیگه سقایی تاریخ فراموش شده. این حقیقت تاریخی است که فعلا آتش بسیار عظیم، آتش فشان بزرگ در مدینه منوره خارج شد که باز اینمی منطقه نه تنها که کوه یک آثار خردش مانده، اینمی منطقه را به نام حرة النار میگن. حرة النار، حرة بنی قریظه، که همی آتش فشان که برآمده بود، حتی از این آتش فشان مورخین در کتاب‌ها خود نویسیدن. مورخین امو زمان ابن الاثیر و غیره نویسیدن که آثار از این آتش فشان به چه رقم بود. تا بالا مانده نمی آثار. بالا می آثار 60 سال اگر از کوه نزدیک شوین شما سنگای ازی را به دست بزنین، شاید که بعد سبب که بخی ساییده شده سنگای ازی به آسانی دستتان سوی شمسی از شبستان می روم، در مدینه بارد ابری از صفا، در مدینه بارد ابری از صفا، در پی آن ابر باران می روم، در پی آن ابر باران می روم. سوی شهر شاد و خندان می روم، بیقرارم با دل و جان می روم. چون نباشم قابل دیدار او، چون نباشم قابل دیدار او، دل طلب با عقل حیران می روم، دل طلب با عقل حیران می روم. مقصد من مرهم درد دل است، مقصد من مرهم درد دل است، من برای شور درمان می روم، من برای شور درمان میروم، سوی شهر شاد و خندان میروم. بیقرارم با دل و جان میروم. من از این ظلمت سرای زندگی، من از این ظلمت سرای زندگی، در جوار ماه تابان میروم، در جوار ماه تابان میروم. در بکار من نیاید هر گلی، در بکار من نیاید هر گلی، زان که سوی آن گلستان میروم، زان که سوی آن گلستان میروم. سوی شهر شاد و خندان میروم، بیقرارم با دل و جان میروم. گر ببندد راه من را یک سپاه، گر ببندد راه من را یک سپاه، زیر طوفان از بیابان میروم، زیر طوفان از بیابان میروم. گر ز پا افتم در آن صحرای تنگ، گر ز پا افتم در آن صحرای تنگ، من که با نیروی ایمان میروم، من که با نیروی ایمان میروم. سوی شهر شاد و خندان میروم، سوی شهر شاد و بسم الله الرحمن الرحیم. آقای صاحبای محترم، السلام علیکم و رحمت الله و برکاته. جناب آقای صاحبای محترم و بی بی حاجی صاحبا، حرکت ما و شما از مدینه منوره ان شاء الله تعالی به طرف جده شروع میشه. در پایان هتل موترهای سرویس استاده هستند، لطفاً به این موترها بالا شوین و ما و شما ان شاء الله تعالی از مدینه منوره میریم به طرف جده و ان شاء الله به راسن به میدان جده میریم که از میدان جده مستقیما پرواز ما و شما ان شاء الله تعالی به طرف کابل خواهد بود. آقای صاحبای محترم، لطفاً وسایلتان همه چیز به یاد داشته باشین که چیز از پیشتان نمانه و کوشش بکنین که زودتر پایان شوین که موترها زودتر حرکت بکنه تا ما و شما با وقت معینه به میدان جده برسیم. السلام علیکم و رحمت الله و برکاته. چی خوش باشد که با حاجیان بگردیم، بگرد خانه رحمان بگردیم، رویم به کعبة الله خانه حق، به ذکر و طاعت قرآن بگردیم. چه خوش باشد طواف کنان به کعبه، چشم گریان دل نالان بگردیم، لبیک گوییم کنیم. دوستان عزیز، بعضی حالا که وقتی بعضی حاجی صاحبا که دوباره پس حرکت میکنن میان در جایی که اونجا وزن میشه و متاسفانه بعضی حاجی صاحبا وزنشان بسیار زیاد میباشه و در وقت وزن زیاد اینمیجا رشوت میتن بر بعضی از کسا و هنوز از حج خلاص نشده مرتکب بسیاری از حرام ها میشن. از این خاطر حاجی صاحبای محترم در 50 ریال یا 100 ریال که از شما در مقابل بار زیادتان میگیره، خدا به این گناه کلان که رشوت است و در حالی که پیغمبر صلی الله علیه و سلم گفته که رشوت دهنده و رشوت گیرنده اینا هر دوشان لعنت خداوند میشه. اینا یک کس از حج می با این و اگر انشالله چیز کنین. آقای صاحب شما از حج بخیر خلاص شدین؟ کجا میرین بخیر؟ طرف افغانستان. افغانستان میرین. حج مبارک باشه. آقای صاحب شما کجا بخیر؟ و علیکم السلام. ما هم همکاروان هستیم به حج بیت الله. میرین بخیر از به طرف کابل؟ آقای صاحب شما کجا میرین؟ ما هم طرف کابل میریم. حج مبارک باشه انشالله. خلاص کردین؟ الحمدلله. خب بسیار خوب است. آقای صاحبای محترم، پرواز ما و شما انشاءالله تعالی ما و شما از میدان جده به خیر حرکت میکنیم و میریم به طرف کابل. آقای صاحبای محترم کوشش بکنین که وسایلتان فراموشتان نشه و در میدان لطفاً نوبت مراعات بکنین در بالا شدن به طیاره و هر طرف نرین. آقای صاحبای محترم حرکت میکنیم میریم به طرف کابل. چی خوش باشد که با حاجیان بگردیم، بگرد خانه رحمان بگردیم، رویم به کعبة الله خانه حق، به ذکر و طاعت قرآن بگردیم. چه خوش باشد طواف کنان به کعبه، چشم گریان دل نالان بگردیم، لبیک گوییم کنیم حق را ستایش، اخوت داشته با یک جان بگردیم. چی خوش باشد که با حاجیان بگردیم، بگرد خانه رحمان بگردیم، رویم به کعبة الله خانه حق، به ذکر و طاعت قرآن بگردیم. چی خوش باشد بنوشیم آب زمزم. حاجی صاحبای محترم، ما و شما الحمدلله سفر ما انشاءالله به کابل نزدیک هستیم و چند دقیقه بعد به میدان هوایی بین المللی کابل پایین میشیم. حاجی صاحبای محترم لطفاً در جایتان باشین و کوشش بکنین که انشاءالله تعالی در میدان وقتی که طیاره پایین شد باز بعد از او آماده شوین که پایین میشیم. حاجی صاحبای محترم امیدوار هستیم که در جریان مراسم حج الله سبحانه تعالی عبادت های همه ما و شما را قبول کرده باشه و ما و شما کوشش بکنیم که از کارهای ناروایی که در بعد از اینکه بعضی حاجی صاحبا میرسن به وطن خود بعضی کارهای ناروا میکنن. مثلا یکی از اشتباهات از اونایی است که بعضیا فکر میکنن که ما حج ما قبول نمیشه تا وقتی که به مزار شریف نریم، در حالی که زیارت مزار شریف و یا زیارت مدینه منوره شامل احکام حج نیست. یعنی حج در مکه مکرمه ختم میشه و وقتی که ما شما به مسجد نبوی رفتیم و بعد از او به زیارت رسول الله هم رفتیم و قبرهای صحابه رفتیم، اینا شامل ارکان حج نبودن، بلکه فقط ما شما به خاطر از این رفتیم که نمازهای خود در مسجد نبوی بخوانیم و همچنان به طریق سنت قبرهای صحابه کرام، قبر رسول الله صلی الله علیه و و قبر قبرهای شهدای احد زیارت بکنیم. یکی از مشکلاتی که در بعضی ها اشتباهی غلط میکنن که میگن زیارت مزار مانده، چون زیارت مزار شامل احکام حج نیست. همچنان بعضی حاجی صاحبای محترم بعضی که به خانه های خود میرسن اجازه میتن که در زیر پایشان گوسفند یا چیز را ذبح بکنن. ما و شما میفهمیم که ذبح عبادت است و عبادت خاص باید برای الله متعال بکنیم. از این خاطر اجازه ندین کسی زیر پایتان حیوان را ذبح بکنن و بسیاری از حاجی صاحبا مصارف بسیار بیجای میکنن و یا هم در موترها شیشته شارگشتی میکنن، زیاد تا بالا میگردن. کوشش بکنین که عبادت های کرده این خاص به خاطر رضایت الله باشه. از هر چیزی که سبب مصارف بیجای، بعضی کسا مصارف زیاد میکنن، مصارف بیجای میکنن و بعضی هم وقتی که در خانه خود رسیدن همی شارگشتی و گپا در ریاکاری و گپا حساب میشه. کوشش بکنیم که از ریاکاری ها هم خود حفظ بکنیم و عبادت خود فقط برای الله کردیم. الله عبادت همه ما و شما را قبول بکنه و ما و شما نزدیک هستیم که به خیر به میدان پایین شویم ان شاء الله. سفر خوش و رسیدن به خانه ان شاء الله همه تان به خانه تان به خوبی برسین. و السلام علیکم و رحمت الله و برکاته. الحمدلله طیاره ما به میدان هوایی بین المللی کابل شما ببینید که پایان شد. الحمدلله به سلامتی پایان شد. و هم سيداتي وسادتي، لقد حطتنا الطائرة بحمد الله ورعايته في مطار كابول الدولي، حيث الساعة تشير إلى الساعة 1:30 بعد الظهر، ودرجة ساعت الحرارة 1:30 الخارجية بعد از ظهر در افغانستان است. 13 درجة مئوية. يرجى منكم الانتباه حتى فتحكم للخزائن العلوية لاحتمال تحرك الأمتعة داخلها واحتمال سقوطها والتسبب في حدوث إصابات. قبل مغادرتكم الطائرة نرجو من حضراتكم أخذ جميع مقتنياتكم الشخصية معكم، وأن تتركوا أن التدخين ممنوع لحين وصولكم إلى مبنى المسافرين وفي الأماكن المخصصة فقط. بما أن الطائرة قد هبطت وغادرت المطار، يمكنكم الآن استخدام الهاتف النقال بأمان. حضرة السادة المسافرين، نيابة عن قائد الطائرة كابتن بيل. د مدینې سردار خبر کا ګران اسلام نه غواړي، امت فخر کې دوسو کافران یادوي، نبی سردار ته وایا. د مدینې سردار خبر کا ګران اسلام نه غواړي، امت فخر کې دوسو کافران یادوي، نبی سردار ته وایا. ته هاشمي جانان ته وایا ګران اسلام نه غواړي، چې حق باطل بولي ها نظام دی غواړي، نبی سردار ته وایا. د مدینې سردار خبر کا ګران اسلام نه غواړي، امت فخر کې دوسو کافران یادوي، نبی سردار ته وایا. ته هاشمي جانان ته وایا ګران اسلام نه غواړي، چې حق باطل بولي ها نظام دی غواړي، نبی سردار ته وایا. د مدینې سردار خبر کا ګران اسلام نه غواړي، امت فخر کې دوسو کافران یادوي، نبی سردار ته وایا. چې د حق سترګې وړاندې دي، چې د حق سترګې وړاندې دي، ګران اسلام نه غواړي، د کفر و ډالر ته سلامي دی کوي، نبی سردار ته وایا. چې د حق سترګې وړاندې دي، ګران اسلام نه غواړي، د کفر و ډالر ته سلامي دی کوي، نبی سردار ته وایا. د مدینې سردار خبر کا ګران اسلام نه غواړي، امت فخر کې دوسو کافران یادوي، نبی سردار ته وایا. په هر طرف را پسې ګوري ګران اسلام نه غواړي، په نوم د دهشت ګرمي کې وباطلېږي، نبی سردار ته وایا. په هر طرف را پسې ګوري ګران اسلام نه غواړي. په نوم د دهشتګرمي کې وباطلېږي نبي سردار ته وایه. د مدینې سردار خبر که ګران اسلام نه غواړي. امت په غر کېدو څو کافران یادوي نبي سردار ته وایه. زما د کفر ګیله نسته ګران اسلام نه غواړي. هم دی خو مسلمان دی هم دی کفر ته ځي نبي سردار ته وایه. زما د کفر ګیله نسته ګران اسلام نه غواړي. هم دی خو مسلمان دی هم دی کفر ته ځي نبي سردار ته وایه. ډالرې راوړم افغان ته ګران اسلام نه غواړي. مدینه خدای ته ژاړي رب رحمان یادوي نبي سردار ته وایه. د مدینې سردار خبر که ګران اسلام نه غواړي. امت په غر کېدو څو کافران یادوي نبي سردار ته وایه. ډالرې ډالرې راوړه افغان ته ګران اسلام نه غواړي. پښتانه خدای ته ژاړي رب رحمان یادوي نبي سردار ته وایه. د مدینې سردار خبر که